Bonjour les amis, nous sommes bien au l'arrière. Dans cette vidéo, on va commencer à faire le tableau de remboursement des empreintes. On va commencer à faire le deuxième mode de remboursement, qui est l'amortissement constant. Comme je vous l'ai dit avant cette vidéo, il y a trois modes de remboursement. La vidéo que je vous ai dit comme mode de remboursement, dans cette vidéo, on va faire le remboursement par amortissement constant. La définition d'Yellow, où on a remboursé à chaque période un montant de capital fixe, qu'on a remboursé. L'exemple simple ou basique, on dit pendant 5 ans, on a l'empreinte, on a remboursé pour chaque période le montant de capital fixe, qui est fixe les années qu'on a. On a l'amortissement de 200 000 capital restant dur, on a la durée d'empreinte liée à 5 ans, on a 40. Donc, on a 40, il y a l'asbqal fixe pour chaque année de l'empreinte. Il y a 5 ans de la durée d'empreinte, on a remboursé la banque a bien, a bien, a bien, a bien. Il y a un amortissement constant. Il y a l'amortissement constant. Et on paye plus en plus les intérêts. Et payer en plus les intérêts. Fait le cas de l'amortissement constant. Mais je parle infin. Alors, c'est comme le fork mais bien infin ou l'amortissement constant. Infin, qu'on a quand on reçoit les intérêts, aidé. Ou l'amortissement ne s'est pas fait. Il y a des gens qui ont fait le remboursement. Il y a des gens qui ont fait le remboursement. Il y a des gens qui ont fait l'amortissement. C'est ce qui est infini. Mais l'amortissement constant, il y a des infini. L'amortissement constant, quand on est obligé à faire l'amortissement. Malgré les cas exceptionnels, il y a des cas différents. D'abord, on va le cas général. Le cas général de l'amortissement constant, la définition d'Yellow, pour chaque période, quand on reçoit le cadre minimal, le carte de la banque. Maintenant, quand on reçoit la banque, on reçoit 1 000 dirhams, on reçoit la durée de 5 ans, ou on reçoit la durée de 5 ans, à chaque année, on reçoit la baraka. اللي هي هنايا هي 40 ناخذوا هذاك الكابيتال ريستون دو هو 200 كليكو لامورتيسمون كناخذوا الكابيتال ريستون دو كنقسموا على لا دوري ديال لومبرانت هنايا باقي ليا 5 ans دونك داكشي علاش كتبت على 5 عطاتني 40 دونك كنبقى نخلص 40 40 40 حتى لا فان ديال لا دوري ديال لومبرانت وعادي هذا هو لامورتيسمون كونستان. دابا نبداو نشرحوا في كل كا ou les cas exceptionnels. Nous devons oublier le cas général ou le cas simple. Le cas simple est le exemple un emprunt bancaire de 1 000 dirhams. Le taux d'intérêt retenu est 10% sur une durée de 5 ans par remboursement par amortissement constant. Les informations les darouri anani khassini bach ndir wahed had tabou diel le remboursement des empreintes. خصني لي زاني يعني خصني لا دوري ديال لومبرانت. هنا عندي 5 ans ها هي 5 ans دونك ندير هنا 5 سنين العام الاول الثاني الثالث الرابع والخامس مازال ها هو الخامس عندي وخاصني نعرف شمن مود دو رومبورسمون. عندي مود دو رومبورسمون هنا امورتيسمون كونستان يعني خاصني نعرف راسي نحسب لي زامورتيسمون حسب لامورتيسمون واش تكون عندي لامورتيسمون ماشي بحال نعاود ماشي بحال انفين ما كتكونش عندي كاع لي زامورتيسمون حتى الاخر. ثاني حاجه ثالث حاجه خاصني نعرف لو طو دانتيغي عندي هو 10% باش نحسب لانتيغي ونبدا هنايا الكابيتال ريستون دو كيما قلت لكم 200 لانتيغي كيما قلت لكم القاعده ديالو شنو هي هو الكابيتال ريستون دو fois le taux d'intérêt. Le taux d'intérêt est 10%. Ou on a gagné les différés, les tchichihaja. D'abord, on a fait le cas général. Donc, on a fait 10%, c'est à dire 20. M'chi l'amortissement. M'chi l'amortissement, qui fait un hisba. On dit qu'il y a le capital restendu sur la durée d'emprunt. Qui m'a dit dans la vidéo, il y a un
هنايا الفوق غنخلي لو لين ديالو اللي ما شافوش يدخل يشوف. كيما قلت لكم غنديروا الكابيتال ريستون دو 200 على لا دوري دونبرانت عندي 5 ans غتعطيني هي 40. نمشي نحسب لانويتي هي الانتيغي بلوس لامورتيسمون يعني 40 زائد 20 هي 60. نمشي الكابيتال ريستون دو ديال العام الثاني. ركزوا معايا شنو هو الكابيتال ريستون دو ديال العام الثاني باش نعرف شنو هو الكابيتال اللي غيولي عندي جديد في العام الثاني. كيفاش غادي نحسبو؟ قلت لكم القاعده اش كتقول، هي الكابيتال ريستون دو مو لامورتيسمون. انايا هنايا خلص واحد القدره من المال، واش ما غاديش ما خاصنيش نقصو؟ ما خاصني نقصو. هنا عندي انايا الكابيتال ريستون دو كانت عندي العام الاول مسلفة 200، انا تلفت 200 من عند لا بونك، وفي العام الاول رجعت ليها 40. واش الكابيتال الجديد ديالي غيبقى نيت هو 200؟ لا ما يبقاش 200، انا رجعت ليها 41، رجعت ليها 41 درهم. دونك باش نعرف الكابيتال الجديد اللي يكون عندي في العام الثاني شنو غندير؟ غنشد داك الكابيتال ريستون دو اللي هو 200 ونقص من هذاك الشيء اللي رجعت لا بونك، شي لامورتيسمون، دوك هما داك الرومبورسمون ديال الفلوس اللي رجعتي لا بونك واحد القدر من المال. انت عندك 200 امبرانتيتي واحد لومبرانت واحد القرض خديتيه من لا بونك ديال 200 ورجعتي لها في العام الاول 40 درهم. دونك العام الثاني الكابيتال اللي يولي عندك هو 200 ناقص 40. ها هي كابيتال ريستون دو مول امورتيسمون، هي 200 ناقص 40 هي 160. هذا كابيتال ريستون دو الاول باش تعرفوا علاش كنهضر. كابيتال ريستون دو ديال العام الاول نقصهم من الامورتيسمون هي 160. غتقولوا لي كنتي في الفيديو اللي قبل كديري كابيتال ريستون دو كتزيدي عليه لانتيغي كتنقصي الامورتيسمون. هنجاوبكم علاش انا ما زدتش لانتيغي، حيت لانتيغي ديجا انا خلصتو. وقتاش كنزيدو في القاعده لانتيغي؟ وقتاش كنزيدو؟ الا كان عندي هاد لانتيغي ما خلصتوش، كان عندي واحد ديفيغي دانتيغي مثلا في هاد العام الاول، كل مثلا كان عندي واحد ديفيغي دانتيغي، يعني هنا ما غاديش تكون عندي، ما يكونش عندي لانتيغي، يكون هنايا خاوي هادي ما غاتكونش عندي، ما نكونش كاع خلصت لانتيغي. دونك الكابيتال ريستون دو تاني شنو يكون عندي؟ هو 200 ونزيد عليه هاد لانتيغي اللي هي 20 وعاد نقص منها لامورتيسمون. مي انايا هنايا خلصت لانتيغي، دونك ماشي ما عنديش الحق انني نزيدو في الكابيتال ريستون دو تاني. نعاود نرجعو دابا لديكا ديالنا، هنايا نديرو غير الكابيتال ريستون دو اللي هو 200 ونقص منو داكشي اللي خلص انا لا بونك، داكشي اللي رجعت لا بونك نقص عليا 41 درهم. دونك نحيدها، ها هي 40 مشات، غادي تبقى ليا 160. غتبقى 160، 160 حسب ليها لانتيغي، 160 في 10% هي 16. لامورتيسمون سوا انكم ديرو انكم ديروا هنايا 160 على 4 اللي هي كابيتال ريستون دو على دوري دونبرانت وتعطيكم هي 40. سواء تنزلوا غير هاد 40 هادي اللي ديال لامورتيسمون اللي حسبتو في الاولاد على كل شيء، حيت هنايا في هاد لوكا عندكم امورتيسمون كونستانت، يعني راه سميتها باينه غتبقى كونستانت على كاع لي زاني بوندون توت لا دوري ديال لومبران، يعني هنا تكون 40 40 40 40. وانا بغيت نبين لكم حتى الا زعما حسبتوها نهار ليكزام اولا بغيتو تحسبوها راه خاصها تخرج بنفس المونطا، حيت تكون امورتيسمون كونستانت. غير كيفاش تحسبوها؟ غديروا كابيتال ريستون دو على لا دوري دونبرانت اللي شاطت اللي بقات، ماشي على 5 هنا، ديروا على 4 بقات 4 سنين، وهنا ماشي على 5 عاوتاني، هنا راه بقات غير 3 سنين، العام الاول الثاني الثالث، وهنا على عامين هاد العام والعام الجاي. صافي هكا كيفاش تحسبوها؟ نرجعو نكملو. لانويتي هي 16 زائد 40 هي 56. العام الثالث عاوتاني كيفاش نلقاو الكابيتال ريستون دو ديال العام الثالث؟ نسول راسي دو كيسيون عاوتاني، واش انايا خلصت لانتيغي؟ خلصتو، دونك ما عنديش الحق انني نزيدو، يعني ندير 160 لانتيغي ما خلصتو ما عنديش مشكل، يعني ما نزيدوش، هنقص منو لامورتيسمون
انا الامورتيسمون خلصها رجعت ليهم واحد القدر من المال دونك خاصني نقصو عندي ناقص 40 يعطيني 120 هذاك هو الكابيتال اللي هاد 120 هي الكابيتال اللي في العام الثالث بحال اللي هو جديد حيت انا ديجا نقص من هاد 160 ديجا نقص منها 40 باش تعطيني كابيتال ديال العام الثالث الانتيغ 120 فاش راه هي 12 لامورتيسمون كيما قلت لكم سوا كتنزلو 40 على كلشي سوا كتحسبوها 120 على 43 لانويتي 12 بلس 40 هي 52 نكملو عاوتاني بالنسبة لاني كاتخيام اني عاوتاني الكابيتال ريستوندو ديما انا تنعاود نقولها ونعاود نقولها كنسول راسي دو كيسان اول كيسان واش انا خلصت لانتيغي حيت كل ما خلصتوش غنزيدو انا هنا في هاد لوكا خلصا لانتيغي ديالي هاي 12 مخلصا يعني ما عنديش الحق انني نزيد لانتيغي في الكابيتال ريستوندو ديال العام الرابع نشوف لامورتيسمون نمشي نشوف لامورتيسمون ديال الكيسان الثاني اللي كنقول مع راسي لامورتيسمون ديجا عطيتهم واحد القدر من المال دونك خاصني نقصو عليا باش يولي عندي كابيتال واحد اخر دونك 120 ناقص 40 هي 80 هذا هو اللي باقي ليا مع لا بانك اللي كتساني دابا كتساني 80 عاوتاني عطيتهم واحد 40 دونك 80 ناقص 40 غتبقى ليا 40 وهذا 40 هي اللي بقات ليا لا بانك نيسا هي اللي كنعطي وبحال هكا عاوتاني 40 في 10% هي 4 40 زائد 4 هي 44 وهكا غادي نكون كملت لك جينيرال ديال لامورتيسمون ديال مود دامورتيسمون كونستان دابا نمشيو لكا اكسيبسيونيل لي كا اللي كيكون عندي فيها ديفيري دانتيغي او لا ديفيري دامورتيسمون او لا كيكون عندي ديفيري توتال دوزيام كا دوزيام اكزامبل ان امبرانت بانكير ديال 100 درهم طو دانتيغي بقى نيس هو 10% ديغي 5 ans remboursement par amortissement constant. Li khasni nad lalbal kmal li dir had el jomla li hi qal lak avec différé d'intérêt de 2 ans. Chno ra khasni nfhem men had el jomla? Différé d'intérêt de 2 ans, ça veut dire anani ma ykounch عندي l'intérêt de moudde dial amay. Kon qal li 3 ans, ma ykounch عندي l'intérêt de moudde dial 3 snin. Yani nmchi le tableau dialy, nhet les années, capital restendu, l'intérêt, l'amortissement, l'annuité kima l'ada. Hna nhet le capital restendu dialy qal li hwa 100. قيمة ديال لومبرانت لانتيغي غنجي شهادو الحوايج هما اول حاجه كديروها في ليكزام ندير جوج شراطي هنايا باش ما ندوخ ماشي باش نكون كنحسب ندير 100% ونحطها هنايا لا غتكون عندي خطا هو قال لي ديفيري دانتيغي دو زون يعني ندير شرطه هنا وشرطه هنا عاد نمشي ندير خدمه باش نعرف في راسي شنو كندير ماشي نبقى كنخربق ندير هنا شرطه هنا وشرطه هنا نمشي نحسب لامورتيسمون غندير قلت لكم هي كابيتال ريستوندو على لا دوري دونطران دونك 100 على 5 هي 20 لانويتي 20 زائد 0 هنا ما عنديش لانتيغي هي 20 نكملو لاني الثانيه بالنسبه لاني الثانيه غادي نجي بغيت الكابيتال ريستوندو ديال العام الثاني انا نعاود لكم شويه غنسول راسي دو كيسيون première question واش خلصت لانتيغي العام اللي فات غنمشي نشوف العام اللي فات ما خلصتش لانتيغي العام اللي فات دونك شنو خاصني ندير نزيد هاد لانتيغي في العام الثاني يعني ندير 100 نزيد على هذاك القدر ديال لانتيغي اللي انا ما خلصتوش وانا نورمالمون هنايا شنو كنعني نخلص 100 في 10% ياكو هي 10 مي انايا ما خلصتهاش دونك انا خاصني نزيدها باش نزيدها مع هاد الكابيتال باش نلقى الكابيتال الثاني يعني خاصني نكوموليها ندير 100 ديال كابيتال ريستوندو الاول نزيد عليه ديك 10 اللي كنت نورمالمون خاصني نخلصها هنا نخلص لانتيغي هي 100 فوا 10% ونقص منها لامورتيسمون انا هذا هو السؤال الثاني اللي كنقول واش لامورتيسمون خلصها هنايا عندي بما انني عندي المود دامورتيسمون كونستان دونك راه جو سوي اوبليجي شاك بيريود نعطيهم واحد لامورتيسمون انا خلصت لامورتيسمون هي 20 دونك عندي 100 ديال هاد الكابيتال ريستوندو نزيد عليها لانتيغي اللي ما خلصتش ونقص منها لامورتيسمون اللي خلص باش يعطيني شنو هو الكابيتال الجديد انا عملت هنايا ب 100 هي 1 زائد 10% ناقص 20 هي 90 هذا هو الكابيتال ريستوندو ديال العام الثاني غادي نمشي
غنحسب الانتيري ديالي باردون هنايا عندي ديفيري دانتيري دونك ما غاديش يكون عندي خاصني ما نخلصش الانتيري دونك ما غنحسبش الانتيري ديال العام الثاني مي غادي نكوميلي في العام الثالث دابا نشوفو عاوتاني في الخدمه ديالي لامورتيسمون غناخد باردون نعمل شيميا 90 غناخد الكابيتال ريستون دو وغنقسمو على لا دوغي دونبرانت لي بقات ليا هنا ديال العام الاول الثاني بقات ليا 4 سنين مابقاش ليا 5 سنين كنشوفو هداك الشيء لي شاط في لونبرانت في لا دوغي دونبرانت تاع العام الاول الثاني الثالث الرابع دونك 90 على 4 هي 22.5 هي 22.5 وغادي نجي غادي ندير l'intérêt plus l'annuité plus l'amortissement 0 plus 22,5 qui est 22,5 on نكمل العام الثالث العام الثالث عاوتاني نفس الحاجة باش نلقى الكابيتال ريستون دو نرى تنعاودو كنقول حيت عارفه الناس يقدروا يغلطوا في هذا الشيء هذا وما كيفهموش بزاف غنسول راسي جوج ديال الحوايج واش خلصت لانتيغي غنرجع العام الثاني نلقى راسي ما خلصتش لانتيغي دونك غندير 90 وغنزيد عليها دوك لانتيغي اللي ما خلصتش في هذا العام نورمالمون كنت نخلص لانتيغي غندير 90 في 10% دونك 90 نضربها في 1+10% راه هي نيت انا نبسط هاني بسطت لكم هنايا غادي ندير 90 زائد هاد الكابيتال ريستون دو قديم 90 نزيد عليه 90 في 10% اللي نورمالمون كنعني نخلصها في لانتيغي وانا ما خلصتهاش ونقص عليها لامورتيسمون واحد هذاك المونطون ديال لامورتيسمون اللي ديجا رمبورسيتها لا بانك خاصني نقصها باش تعطيني الكابيتال اللي هو 76.5 ديال العام الثالث انا هنايا غير عملت درت 90 فوا 1+10% موان 22.5 نمشي نحسب لانتيغي هو 76.5 في 10% هي 8 باش نحسب لامورتيسمون هنايا غادي ندير الكابيتال كيما قلت لكم 76.5 نقسمها على لا دوغي ديال لونبرانت اللي بقى عندي هنا بقى عندي 3 سنين العام الثالث هو عام والرابع عامين والخامس 3 سنين غتعطيني 25.5 لانويتي 8 زائد 25.5 33.5 نكملو بالنسبة للعام الرابع نفس الشيء عاوتاني غادي ندير كيفاش لقيت 51 غادي نسول راسي دو كيسيون ها هو الكابيتال اللي عندي 76.5 ياك نشوف راسي واش خلصت لانتيغي ولا ما خلصتوش غنجي لهنايا غنلقى راسي مخلصه لانتيغي ما عندي لا ديفيري لا والو ديفيري كان عندي مده ديال عامين كان عندي في العام الاول والثاني صافي اما العام الثالث راه غنخلص لانتيغي عادي هاني خلصت لانتيغي دونك هنا كيفاش لقيت 51 غندير 76.5 غنقول واش خاصني نزيد على لانتيغي ولا لا هنا لانتيغي انا خلصتو ما عندي ما نزيد فيه دونك نمشي لامورتيسمون نلقى راسي انا عاطي لا بونك واحد القدر من المال باش نخلص 20.5 دونك غندير 90 ونقص منها 25.5 تعطيني هي 51 نكمل عاوتاني نشد هاد 51 نضربها في 10% تعطيني هي 5 نمشي نحسب لامورتيسمون ديالي ندير 51 على 2 ايغار 25.5 لانويتي 25.5 بلس 5 هي 30.5 عاوتاني كيفاش نلقى 25.5 نرجع نسول راسي دو كيسيون لي كليكو واش خلصت لانتيغي نجي هنا نلقى راسي مخلصه لانتيغي دونك غناخد غير هاد 51 ها هي 51 ونقص من هاديك لامورتيسمون لي عطيتهم لي عطيت لابون عطيتها 25.5 غتعطيني 25.5
هنايا ملي نديرو 25.5 نضربها ب 10% تخرج لينا هي 2.55 هات ماجوري وتردوها هي 3 حيت راه 2.5 دونك راه فايته نضوها هي 3 هنايا باش نحسبو عاوتاني لامورتيسمون نديرو 25.5 مقسوم على 1 راه هي 25.5 و لا ميتي هي 25.5 بلوس 3 هي 28.5 مي كاين اللي غيسولني وغادي يقول ليا اللي متبع من زعما من البدايه ديال الفيديو حتى دابا غيقول ليا في الاول كنتي كتقولي لينا هنا عندي مود دامورتيسمون كونستانت يعني خاص يكون عندي هنايا بالنسبه لي زامورتيسمون ديالي كلهم يكونوا كونستانت هادشي اللي قلت لكم في لو كا جينيرال اللي هو هذا ها هو كانت عندي هنايا ما كان عندي لا ديفيري لا والو هذا هو الكا جينيرال لي زامورتيسمون 40 40 40 40 بوندون كاع لا دوري ديال لي زاني ديال لومبران العام الاول الثاني الثالث والرابع والخامس كانت عندي 40 40 40 بالحق هنا ما كانش عندي لا انتيغي لا ديفيري لا والو ما كانش عندي حتى ديفيري هنا خدمنا تقريبا في الكات الثاني خدمنا عادي خدمنا بنفس خدمنا واحد لومبرانت خدينا واحد لو تو دانتيغي وكان عندي حتى رومبورسمون باغ امورتيسمون كونستانت يعني تقولوا مع راسكم راه خاصو يبقى كونستانت هاد لامورتيسمون تبقى 20 20 20 بونبون كاع لي زاني علاش تبدلات انا غنجاوبكم علاش حيت هنا اون كا اكسيبسيونيل عندي واحد ديفيري دانتيغي ملي تيكون عندي واحد ديفيري دانتيغي ما كتبقاش لي ديك لامورتيسمون كونستانت واخا انا خدام في لو مود دامورتيسمون كونستانت كتبدل اي لا لاحظتو راه تبدل ملي يكون عندي ديفيري مي غتولي كونستانت ترجع كونستانت ملي ما يبقاش ديفيري هادشي اللي خاصكم تردو منو البال وما تبقاوش تدوخو فيه هنايا راه بقات هنايا في هذا باش كانت عندي ديفيري الا لاحظتو لامورتيسمون هنا 20 وهنا 22.5 حيتاش راه كان عندي ديفيري الكابيتال ديالي تزاد ما بقاش 100 ولا 90 دونك تولي لامورتيسمون 90 ونقسمها على 4 دونك لامورتيسمون تبدلات بوندون هاد لي دو زاني اللي كاين عندي فيهم ديفيري دانتيغي مي الا لاحظتو معايا المده ديال ديك 3 سنين اللي بقات اللي ما فيها لا ديفيري دانتيغي لا والو اللي كنا كنخلصو فيها لانتيغي عادي كانت لامورتيسمون ديالي باقا كونستانت ما تبدلاتش ليا ها هي غادي تلاحظوها معايا هنايا لامورتيسمون ديالي ما تبدلاتش بقات 25.5 25.5 25.5 ما تبدلاتش ليا لامورتيسمون ديالي يعني الا بغيتو ما زعما ما تحسبوهاش راه اون فوا كتفوتو هذاك الديفيري دانتيغي وتحسبو لامورتيسمون ديال داك العام اللي مورا الديفيري صافي تقدروا غير تنزلوها على الاخرين تنزلو 25.5 مي الا بغيتو تحسبوها راه هي صحيحه غير خاصها تخرج نفس المونطون مثلا الا حسبتو هنايا درت 51 على مثلا على 3 ولا على غلطتو نتوما في الحساب ديالي هنا خرجت لكم ماشي كونستانت تعرفوا راسكم غالطين حيت هنا راه في لامارتيسمون دامارتيسمون كونستانت يعني خاص وزيت اوبليجي انكم سوا حسبتوها سوا جيتو غير نسلتوها تخرج لكم هنايا نفس المونطون ديال لامارتيسمون انا نعاود نشرح باش تفهموا اكثر كما وريتكم في الكا جينيرال وفي المود دامارتيسمون كونستان وفي لا ديفينيسيون ديال لامارتيسمون كونستان شرحت لكم بلي راه لامارتيسمون خاصها تكون كونستان بوندون توت لي زاني ديال لامبرانت بوندون كاع هاد لي زاني ديال لامبرانت ديال لا دوري دامبرانت تبقى لامورتيسمون ديالي كونستانت يعني تلقاو 20 20 20 20 مثلا ولا 40 40 40 تنزلوها على كل شيء مي في لي كا اكسيبسيونيل باش كيكون عندي ديفيري دانتيغي اولا ديفيري توتال في هاد لي كا ما كتبقاش عندي كونستانت بوندون توت لا دوري ديال لامبرانت كتبدل ملي كيكون عندي ديفيري ضروري كنحسب لامورتيسمون كنلقاها مبدله كنلقى العام الاول 20 ما كنلقاهاش ما كتبقاش كونستانت العام الثاني 22.5 مي اون فوا كنفوتو ديفيري دانتيغي لي زاني ديال ديفيري كتبقى تتولي كونستانت
هانتوما الا لاحظتوا 25.5 25.5 25.5 وبحال هكا غادي نكونوا سالينا لي دو كا تا جينيرال والكا ديال الديفيري بحال ديال الديفيري دانتيغي هكا تخدموا نمشيو للكا الثالث لي فيه ديفيري ديال لامورتيسمون نشوفو تا هو كيفاش غنخدموه عندي في الكتالات ان امبرانت بانكير دو 150 درهم لو تو دانتيغي روتوني 10% sur une durée de 5 ans par remboursement par amortissement constant avec différé d'amortissement de 3 ans. Hena indi différé d'amortissement, yani l'amortissement ma ratkounch indi moudé di 3 snin ou moud di le remboursement, l'amortissement constant. Hadou houma les trois informations li khassni nerf. Le taux d'intérêt khassni nerfo bach men moud kankhdem l'amortissement constant ou واش عندي différé ou la hena indi différé d'amortissement. قبل من هذا كنا درنا ديفيري دانتيغي دابا نشوفو لي كا ديال ديفيري دامورتيسمون هنا عندي ديفيري دامورتيسمون دو 3 يعني ما تكونش عندي لامورتيسمون مدة ديال 3 سنين نمشيو للطابو ديالنا كيما العاده لي زاني كابيتال ريستاندو لانتيغي لامورتيسمون انيتي ونجي نحط لي زاني ديالي العام الاول الثاني الثالث الرابع الخامس وندير شريطات هنايا المده ديال 3 سنين على لامورتيسمون حيت قال ليا ما عنديش ما نخلص ما تكونش عندي ديك لامورتيسمون مده ديال 3 سنين يعني راه قالوا لي عندي واحد ديفيري دونك انا كليكم ملي تسمعوا ديفيري راه ما يعني كيقصدوا به ما عندناش داك العام دونك مده ديال 3 سنين ما تكونش عندي ما تكونش عندي لامورتيسمون هادي اول حاجه كنمشيو نديروها باش ما نتخربقوش وحنا كنخدموا نمشيو دابا نخدموا نحطو كابيتال ريستان دو 150 قال لي امبرانت بانكير دي 150 نحطو 150 لي زانتيغي عادي ما قال لي عليهم لا ديفيري لا تي شي حاجه هنايا ما قال لي لا ديفيري دانتيغي لا والو يعني نخلص لانتيغي ديالي عادي عندي 150 نضربها في 10% تعطيني هي 15 لامورتيزمون عندي ديفيري ما نقاش لامورتيسمون لانيتي هي 15 زائد 0 هي 15 القاعده ديالها لانتيغي بلس لامورتيسمون نمشيو لاني الثانيه دوزيام اني كابيتال ريستاندو تقولوا لي نتوما شنو هو كابيتال ريستاندو كيفاش نلقى داك كابيتال ريستاندو انا قلت لكم كتسولوا راسكم دو كيسيون العام اللي فات يعني العام الاول ديالي واش خلصت لانتيغي انا خلصتو مزيان ما عنديش لاش نزيدو غاديش ندير هاد 150 زائد لانتيغي ما نزيدهاش غنمشي نسول راسي السؤال الثاني واش لامورتيسمون خلصها غنلقى راسي عندي فيها واحد ديفيري ديال لامورتيسمون يعني ما خلصهاش يعني ما عندي ما نقص يعني هاد 150 غتبقاني هي 150 حيت مثلا كنت مخلصه لامورتيسمون راه ندير 150 ناقص ديك البركه اللي خلصت لا بونك انا ما خلصت لا بركه لا والو ما خلصتش انا لامورتيسمون دونك كتبقى لي هي 150 ديالها تبقى هي 150 غادي نمشي عاوتاني نخلص لانتيغي 150 ضربها في 10% هي 15 لامورتيسمون عندي ديفيري دامورتيسمون قالوا لي يعني لانوي تي 15 زائد 0 هي 15 نمشي للعام الثالث مشي العام الثالث هو نعاود نسول راسي نفس الاسئله على نفس الاسئله كنبقى نعاود نسول حتى تمسالي الطابلو ديالي غنسول راسي واش لانتيغي في العام اللي فات اللي هو العام الثاني واش خلصت لانتيغي غنلقى راسي مخلصه عادي يعني ما غاديش نزيدو لامورتيسمون واش خلصها ما خلصهاش ما غاديش نقصها دونك كتبقى 150 هي 150 غنجي نعاود نحط هاد 150 نعاود نشرح علاش جيت حطيت ليك 150 عاوتاني حيت راه ما عندي ما نزيد وما عندي ما نقص لانتيغي مخلصه عادي حيت كون ما كنتش مخلصه ديك الساعات عاد نمشي ندير 150 زائد 150 في 10% وعاد نقص منها لامورتيسمون عاد باش تعطيني الكابيتال ريستاندو ديالي اما انا لا انا هاد 150 في 10% راه ديجا راني خلصت هنايا راني خلصت واحد 15 هنا خلصتها وهاد لامورتيسمون ديالي ما عنديش الحق انني هنا دابا نقص لامورتيسمون علاش حيت اصلا
عندي فيها ديفيري اصلا انا ما عطيت لا بانك والو ما رومبورسيت لا بانك حتى شي حاجه يعني ما نقص غتبقى ليك 150 هي 150 داكشي باش تبقى عندي 150 نكملو لانتيغي هي 150 في 10% راه 315 لامورتيسمون عندي ديفيري لانيتي هي 15 15 زائد 15 نمشي للعام الرابع العام الرابع حتى هو نفس الحاجه غادي ندير غادي نسول راسي جوج اسئله راه كنعاود لكم هادشي وكنعاود نقولو حيتاش عارفه فين كاين الاهميه ديالو وراه هادشي نيت كان بحال كان في ليكزامبل ديال سي سي ا ديال هاد العام كنتحط لي طابلو ديال تبومنا نغوبريزونتيو لي طابلو ديال لونطرانت ديال ديال رومبورسمون ديال لونطرانت زعما راه نفس الشيء يعني راه خاصكم تعرفوا هادشي وتضبطوا دونك نكملوا 150 150 نضربوها في باردون كابيتال ريستون دو ديال العام الرابع قلت لكم نسولوا راسنا دو كيسيون واش خلصت لانتيغي هنا كيف راسي مخلصه لانتيغي ما عنديش ما عندي ما نزيد لامورتيسمون عندي دفات ديفيري دونك ما عندي ما نقص غتبقى ليا 150 لانتيغي هو 15 لامورتيسمون كابيتال ريستون دو سور لا دوري دامورتيسمون هادي هي القاعده دونك 150 قسمها على لا دوري دونطرانت لي باقا عندي لي شيطه عندي هالعام لي باقي عندي وهالعام الثاني بقى عندي العام الرابع والخامس يعني عامين دونك 150 على جوج هي 75 هنا راه علاش خلصت لامورتيسمون فهاد دو زون صافي ساليت الديفيري ديالي ديفيري قالوا لي على 3 سنين الا 3 سنين هادو من بعد صافي نرجع العادي ما نبقاش في ليكسيبسيونيل نرجع العادي غنولي خاصني نعطي لا بانك واحد القدر من المال ديال لامورتيسمون اللي تكون عندي كونستانت حيت هنا قال لك لامورتيسمون كونستانت يعني هاد 75 راه هي نيت اللي نلقى في العام الثاني يعني هاد 75 نعاود ننزلها هنايا 75 بلا ما كاع نحسبها ولا ما ندير هادي غادي نجي ونزلها راه تكون عندي صحيحه عاد حيت راه كاع ونحسبها وندير 75 لا وحده خاصها تخرج ليا نفس هاد المونطون اللي كان عندي هنايا في لامورتيسمون ونكملو لا نويتي هي 15 زائد 75 هي 90 العام الخامس عاوتاني غنسول راسي دو كيسيون واش انا هاد لانتيغي خلصو يعني ما عندي ما نزيد واش لامورتيسمون خلص عطيت لا بانك رجعت لها واحد البركه من الفلوس رجعت لها 75 دونك عندي 150 نقسم منها 75 باش تعطيني 75 لانتيغي غندير 75 ضربة في 10% هي 7 لامورتيسمون سوا نزل هاد 75 عاود نزلها سوا ندير 75 على لا دوغي دونطرانت هنا راه بقى لي عام دونك على واحد هي 75 لانويتي هي 75 زائد 7 هي 82 وصافي بحال هكا نكون ساليت هكا تالت نعاود نشرح ليكم واحد الحاجة عاوتاني هنايا راه هنا مكانش عندي مكنتش كنخلص لي زامورتيسمون من مورا كان عندي الديفيري من مورا ما فت الديفيري وليت كنخلص لامورتيسمون وكانت هذيك لامورتيسمون كونستانت اصلا حيت انايا هنايا في لو مود دو رومبورسمون باغ امورتيسمون كونستانت يعني راه تبقى ليا لامورتيسمون خاصها تكون كونستانت يعني مثلا مشات خرج كان خرجت لكم 75 وخرجت لكم هنا مثلا 100 راه عندكم خطا شي حاجه تعرفوها ماشي هي هذيك سيرو رجعوا عاودوا الحساب ولا شوفوا شنو ديروا حيت هنا بما انني كنخدم في لامورتيسمون كونستان دونك راه ضروري انني نشوف الطابلو ديالي نلقى لي زامورتيسمون ديالي يكونوا كونستان وبحال هكا غادي نكونوا شفنا الكاس جينيرال شفنا ملي كيكون ديفيري دانتيغي وشفنا ملي كيكون ديفيري دامورتيسمون دابا نمشيو نشوفو ملي كيكونوا بجوج كيكون ديفيري دانتيغي و ديفيري دامورتيسمون كيكون ديفيري توتال نمشيو لي كا الرابع ليكزامبل ديال لو كا 4 ان اوبرانت بانكير دو 100 درهم لو تو دانتيغي 10% sur une durée de 5 ans, remboursement par amortissement constant avec un différé total ou partiel. Il y a une mec qui goulque total, il y a une mec qui goulque partiel. La neuf chic est un hiver. Il y a une
شنو كيعني بهاد ديفيري توتال؟ يعني ما نخلص لا انتيغي ما نخلص لا امورتيزمون. نبداو هنايا كيما العاده لي زاني كابيتال ريستاندو لي انتيغي لامورتيزمون لا نيتي كنحطوهم وكنمشي نشوف لي زانفورماسيون ديالي. قالوا لي عندي واحد ديفيري توتال مده ديال 2 سنين، يعني ما نخلصش الانتيغي وما نخلص لامورتيزمون مده ديال 2 سنين. يعني عندي شرط هنا وشرط هنا وشرط هنا وشرط هنا مده ديال عامين ما نخلص لا انتيغي لا امورتيزمون. نمشي الكابيتال ريستاندو عندي لومبرانت بانكير 100، نحط 100 عادي وغادي نخدم بحال نفس الطريقه اللي قلت لكم. كنسول راسي دو كيسيون، هنا تبقى خاويه وهنا خاويه حيت لانتيغي ما عنديش ولا امورتيزمون ما عنديش، هنا تبقى زيرو، هنا حتى هنايا في العام الثاني نفس الشيء. مي الحاجه اللي خاصني نقلب عليها هي الكابيتال ريستاندو ديال العام الثاني. قلت لكم باش نبغيو نقلبوا على الكابيتال ريستاندو ديال العام الجاي اللي هو ديال هذا العام الثاني، كنسول راسي دو كيسيون. بروميير كيسيون، واش خلصت لانتيغي؟ هنا انا ما خلصتش لانتيغي، ما عطيتهمش لانتيغي، ما عطيتهمش واحد 100 في 10%، ما خلصتش هاد لانتيغي، هذا ما خلصتوش. دونك خاصني نزيد هادشي اللي شرحت لكم. قلت لكم لانتيغي كيتكومولا، دونك غناخد هاد 100 ديال كابيتال ريستاندو ديال الاولى ديال لاني العام الاول ها هو، ونزيد عليه لي زانتيغي ديالي لي هما باردون هنايا 100 فوا 10%. ها هي 100 ديال كابيتال ريستاندو ديال العام الاول ها هي، ونزيد عليها لي زانتيغي لي عاد دابا كتبتهم ومسحتهم هنا لي نورمالمون كان عليا نخلصهم، مي انا ما خلصتهمش حيت عندي ديفيري ديال 2 سنين، عندي واحد ديفيري دونك ما غنخلصش لانتيغي. خاصني نزيد داك لانتيغي، نزيدو هنايا ندير زائد ديك 100 في 10% لي نورمالمون كان عليا نخلص، نزيدها ونقص عليها لامورتيسمون. لامورتيسمون هي الحاجة التانية لي قلت لكم كنسولو راسنا، هنايا لامورتيسمون ما عطيتهاش دونك زيرو، دونك كتبقى عندي 100 فوا 1 بلس 10% غير عملت غتعطيني 110 عادي. بحال ديفيري دانتيغي، بحال ديفيري دامورتيسمون، بحال ديفيري توتال، كنخدم بنفس اللوجيك ديما. كان باش نلقى الكابيتال الجاي، الكابيتال ديال العام الثاني ولا العام الثالث ولا الرابع ولا الخامس، كنسول راسي دو كيسيون، واش خلصت لانتيغي ولا ما خلصتوش، واش خلصت لامورتيسمون ولا ما خلصتهاش. نكملو بالنسبة للعام الثالث، العام الثالث عندي بغيت نعرف شناهو الكابيتال ريستاندو ديال العام الثالث، علما ان في العام الثاني عندي الكابيتال ريستاندو 110 وما خلصش لانتيغي. دونك هذاك لانتيغي القيمه اللي ديال لانتيغي اللي ما خلصش هنا خاصني نزيدها. انا نورمالمون كون خلصت لانتيغي شحال كنت غادي نحط هنايا؟ عندي 110 في 10% في 10%، مي انا هاد 110 في 10% اللي هي المونطون ديال لانتيغي ما خلصهاش، كان عندي ديفيري، دونك خاصني نزيدها، ندير 110 ونضربها في 1 زائد 10%. راه شرحت لكم كيفاش، هذا غير التعميل، نورمالمون راه هي 110 زائد 110 في 10%، عملت 110 دونك هي 110 في 1 زائد 10% هي 121. نمشي نحسب لانتيغي انا هنايا في هذا العام، صافي فت دوك لي كا اكسيبسيونيل ديال 2 سنين ديال لانتيغي، دونك كتبقى لي العام الثالث غادي نخلص لي زانتيغي ديالي 121، ناخذ هذا الكابيتال اللي عندي في العام الثالث ونضربو في 10% هي 12 ونكمل لامورتيسمون. صافي ما بقاش عندي ديفيري، كان عندي غير على عامين كما قلت لكم. دونك العام الثالث خاصني نحسب لامورتيسمون، غندير الكابيتال ريستاندو اللي هو هذا ديال هذا العام 121 ونقسمو على لا دوغي دومبرات اللي باقا عندي. انا شحال باقي عندي؟ العام الثالث والرابع والخامس، بقى عندي الثالث والرابع والخامس، يعني 3 سنين، نقسمها على 3 تعطيني 40، ولانويتي هي 12 زائد 40 هي 51. نمشيو للعام الرابع، العام الرابع نفس اللوجيك، بغيت نعرف شحال هو الكابيتال ريستاندو ديال العام الرابع، هندير هو الكابيتال ريستاندو ديال العام الثالث اللي هو هاد 121 ونقص منها لامورتيسمون. كيما نعاود نشرح لكم اللوجيك، هنا الكابيتال ريستاندو ديال العام اللي فات هو 121، انا قلت لكم نسول راسي اول سؤال واش خلصت لانتيغي، القى راسي انايا هنايا ما عندي لا ديفيري لا والو، خلصت لانتيغي، دونك سي با لا بين انني نزيدو، ما عنديش الحق انني نزيدو.
امشي للامورتيسمون القى راسي عطيت لا بونك واحد البركه ديال 40 درهم دونك ندير الكابيتال ريستاندو تاعك اللي هو 121 نقص منه 40 تعطيني 181 هذا هو الكابيتال ريستاندو ديال العام الرابع نمشي نحسب ليه لانتيغي 81 في 10% 8 نمشي نحسب لامورتيسمون هي 81 على 2 هالعام ديال العام الرابع عام والعام الخامس عامين اولا راه غير هاد 40 نعاود نزلها في العام الرابع ونعاود نزلها في العام الخامس حيت لامورتيسمون كونستانت حيت عندي المود لامورتيسمون كونستانت كتبقى كونستانت وقلت لكم واخا تحسبوها راه خاصها تخرج لكم نفس المونطون هذا زعما كان حسبتها هنا وحسبتها هنا غير باش ناكد لكم ان راه ميم مونطون اما هي راهي هاد 40 كتعاودوا تنزلوها وتقولوا لي عاوتاني علاش هنايا ما كانش عندي كاع لامورتيسمون راه عندي ديفيري توتال قالوا لي عندك واحد ديفيري توتال ديال 2 زون دونك هنايا ما عنديش هنا ما تكونش عندي لامورتيسمون وهنا بالنسبه لهاد عامين ما تكونش عندي لانتيغي وصافي ها هو الطابلو ديالنا قدامكم نكملوا العام الخامس حتى هو كيفاش لقاو 41 نديروا 81 اللي هي الكابيتال ريستاندو ديال العام الرابع ونقصوا منه 40 تعطيني هي 41 وبحال هكا غادي نكون كملت الطابلو ديالي وحسبت لو طو دانتيغي هو 4.41 في 10% وهذه 41 على 1 هي 41 هنايا علاش تقولوا لي علاش ما درتيش 40% قلتي لنا كتبقى كونستانت هنا في العام الاخر عندي 41 انا حيت بقيت كنكوميلي في دوك لي زانتيغي ديال دوك عامين اللي ما خلصش هانتوما طو بالكم معايا هنايا هاد عامين ما خلصتش ديال لي زانتيغي وجمعتها بقى الكابيتال كيتزاد عندي ولا 110 كان 100 ولا 110 ولا 121 ولا 121 وهنايا 81 وبقيت غدا كان ماجوري في لي مونطون داكشي علاش انا بقات ليا 41 دونك لامورتيسمون ديالي لامورتيسمون غتبقى 41 على 1 هي 41 حيت هنايا هذاك الشيء اللي كيكون عندي مونطون الاخرين اللي كيكون في لاني الاخرى ديال لامورتيسمون هو نيت اللي كان كله خصني نردو في هذيك لامورتيسمون ديالي يعني الا كانت مثلا هنا 50 راه هنا تكون 50 الا كانت 60 راه صافي هنا 60 حيت نديرو نقسمو على واحد اللي هي لا دوغي دون بخات لي باس يعني بقى عندي هاد العام الخامس هذا داكشي اش كنقسموه على واحد وصافي 41 زائد 4 هي 45 وبحال هكا غنكون ساليت كاع ليكا لي في لو مود دامورتيسمون في لو مود دامورتيسمون كونستانت ان شاء الله فيديو الجاي غادي ندير الميثود الاخرانيه اللي هي انويتي رومبورسمون بار انويتي كونستان ونشرحها لكم حتى هي ونتمنى يكون كتفهموا في هذا الشيء هذا وليسيمو فو كومونتير ما تنساوش بارطاجيو لو ماكس اي لايك وما تنساوش تكتبوا لي الا ما عجبتك الا ما فهمتوش شي حاجه في الكومونتير او فوالا بروشان فيديو ان شاء الله